بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن۔ تے ݙو ݙینہہ اساں اپڈیٹ کونا کر سڳے کیونکہ اساں کم تے سائیڈ تے ڳئے ہوئے سے فتح جھنگ دے علاقے دے وچ، تاں ایں وجہ دے اتے تے سولر پینل دے ریٹ we کافی کم تھی ڳئن۔ مزید وی آوݨ والے ٹائم they وچ وی کہ توقعات ہے کہ مزید وی کم تھیندے پئن، کیونکہ بکنگ ریٹ جیڑھے وی ہن اس ٹائم مزید یعنی کہ 2 روپے، 3 روپے، 4 روپے تک وی کمی تے بکنگ تھیندی پئی ہے۔ تاں فی الحال توقعات ہے کہ یکم تک ریٹ تقریباً 50 دے لگ بھگ آ ویسن، شاید یکم توں پہلے وی آ ونڄن۔ تاں اس ٹائم فی الحال ایویں سمجھ تیزی نال جیڑھا نا ریٹ ایویں سمجھ ڈیلی بیس اتے 1 روپیہ 50 پیسے ڈاؤن تھیندا پئے۔ تاں مزید وی توقعات ہے کہ کافی دوست ساݙے اے وی پچھدے پئن کہ ریٹاں دی اڳاں دی کیا صورتحال رہسی، کیا پوزیشن رہسی، لیکن ایندا اے ہوندے کہ بندہ حتمی کوئی ڳالھ وی ریٹ دے حوالے نال نہیں کر سڳدا۔ اگر پچھاں وی ریٹ برقرار رہ ونڄن، اتھائیں وی تھوڑی جہی شارٹیج پیدا تھی ونڄے مال دے وچ، تاں ریٹ جیڑھا نا اپ تھئے ویندے ہن۔ تاں ایں وجہ دے اتے اپݨا ݙیکھ کے اپݨے حساب کتاب نال ہر بندہ جیڑھا نا سوچ سمجھ کے، لیکن ریٹ ہݨ وی کافی ڈاؤن ہن پئے۔ کوئی ڈاؤن تھئے وی ساݙے حساب وچ مزید وی تھئے تاں تقریباً وی 50 دے لگ بھگ رہ ویسن ریٹ۔ اتھوں مزید کم اے امکان کوئی نہیں کہ بھئی 40 روپے تک آ ونڄن یا 45 روپے تک آ ونڄن، اے فی الحال امکان کوئی نہیں۔ تاں چلو اللہ بہتری کریسی انشاءاللہ، جیڑھی وی انفارمیشن ہوسی مزید وی تہاکوں ݙیسوں۔ تے ہݨ تہاکوں ݙسینے جیڑھے ریٹ اس ٹائم چلدے پئن۔ سب توں پہلے لونجی ہائیمو 6۔ تاں لونجی ہائیمو 6 دا اس ٹائم ریٹ ہے پیا ساݙے لیے دے وچ 54 روپے پر واٹ، 580 والا مال۔ اور اس توں علاوہ باقی ہے لونجی ہائیمو 5، اوندا چلدا پئے 53 روپے پر واٹ۔ اے ساݙے لیے دے ریٹ ہن پئے۔ مختلف شہراں دے وچ مختلف ریٹ we ہوندن، اے وی اپݨا ایہو کریسو، کیونکہ بعض اوقات لیے دے ریٹ کم ہوندے، بعض اوقات لیے دے ریٹ روپیہ ݙیڈھ اتے ہوندے۔ تاں باقی ہے ایندے توں علاوہ لونجی ہائیمو 7، 570-75 what the جیڑھا مال آندا پئے، تاں او ہے اس ٹائم 61 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جنکو این ٹائپ، جنکو این ٹائپ we ساݙے لیے دے وچ موجود ہے، او ہے 59 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جنکو پی ٹائپ، او ہے 51.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے کینیڈین، کینیڈین این ٹائپ دی جیڑھی پوزیشن ہے اس ٹائم او ہے 58.5، 58 روپے پر واٹ۔ بعض اوقات کتھائیں یعنی کہ 58.5 اور کتھائیں 58 روپیہ وی ملدا پئے۔ ساݙے کول جیڑھا لیے the rate ہے اس ٹائم ہوندا او ہے 58 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے کینیڈین پی ٹائپ، او ہے 52.5 روپے پر واٹ، 555 والا مال او وی موجود ہے۔ اور ایندے توں علاوہ باقی ہے جے اے، جے اے دی وی پوزیشن ایویں ہے کہ ساݙے لیے دے وچ اڳے وی میں ݙسینا مال کوئی نہیں ہوندا، او ملدے چوک اعظم فتح پور۔ اوندا وی جیڑھا ریٹ ساکوں ملے او این ٹائپ the 57 روپے پر واٹ، اور اوندا پی ٹائپ the جیڑھا مال ہے پیا او ہے 51 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے ٹرینا سولر۔ ٹرینا دی وی پوزیشن اس ٹائم اے ہے کہ ساݙے لیے دے وچ او مال تقریباً آوݨ والے آ ویسی، جیڑھا اوندا ریٹ ساکوں ملے، اوندا این ٹائپ the 57.5 روپے پر واٹ، اور اوندا پی ٹائپ the جیڑھا ریٹ ہیوے، او ہیوے 51.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی اے وی میں ݙسائی ونڄاں کہ اتھاں ساݙے لیے دے وچ جیڑھی بکنگ ہے، او لونجی ہائیمو 6 دی تھیندی پئی، اگر کہیں دوست وی کراوݨی ہووے تاں یعنی 1 مارچ کوں مال ملسی تاں او کریندے پن 50 روپے 50 پیسے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی جیڑھا مال ہے، جنکو این ٹائپ دی وی بکنگ کریندے پن، او وی یکم کوں مال ملسی تے او 56 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی جیڑھے وی پینل دی کوئی ہوسی، فی الحال نہ ݙو پینلاں دے آکھے نے، ݙو ایندی، جنکو دی تے لونجی ہائیمو 6 دی، او تہاکوں ݙسیندے پئے۔ باقی مزید وی جیڑھا ہوسی، اگر کوئی وی بکنگ والا آسی تاں اوندا وی ولا ضرور ݙسیسوں۔ تاں باقی ایندے توں علاوہ ہے انوریکس دا مال، انوریکس دا جیڑھا این ٹائپ دا ݙسیندے پئے ٹاپ کون دا، او 62 روپے پر what double glass, اور اوندا جیڑھا پی ٹائپ دا مال ہے، او ہے 55 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے سوگو، سوگو دا اس ٹائم 540 والا جیڑھا پرنٹ والا مال آندا پئے، تاں او ہے 53 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی وی کمپنیاں کافی ہن پیاں مارکیٹ دے وچ، جیڑھے یعنی کہ آ ڳئن نویاں کمپنیاں وی، پہلے وی چلدیاں پیاں ہن، ہݨ وی چلدیاں پئین۔ ایس ٹی سولر ہے پیا یا رائزن دی پلیٹ ہے پئی، یا انہاں دے ریٹ او ٻہوں کم چلدن مال، لیکن اے گریڈ دے ذرا کم ایفیشنسی دے وچ ہوندن۔ تاں او والا یعنی کراؤن تھی ڳیا، تاں او وی کافی کمپنیاں مارکیٹ دے وچ، یعنی کہ اساں او ݙسیندے جیڑھا سب توں زیادہ چلدیاں پئین اور چلݨ والیاں کمپنیاں ہن۔ تاں انہاں دے ریٹ او مختلف لوگاں دے کولوں آندن، انہاں دے ریٹاں دا وی کوئی کنفرم تسلی بخش کوئی نہیں ہوندا۔ انہاں نالوں اے گریڈ جیڑھے اچھے ایفیشنسی والے، انہاں نالوں انہاں the rate کم ہوندے۔ باقی ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔